नमाजी द समंदर चापी मिहिरीश्वरी ही, द समंदर चापी मिहिरीश्वरी ही, द गरीबे चापो वहला यमा, दिवसी दुम रजोर वर वचे, दिवसी दुम रजोर वर वचे, स्ताद नजरे गुर्ज वला यमा, अगा चिमा ब पखपल सर गुर्जवो, जखो अगोर गुर्ज वला यमा, खुदे बसबा की, وقت پرا ولی خو خدای بسبا کی وقت رب را ولی خو ستا پی غرون خو وزلائی ما دیر شا دیر شا سلامنا قونی کی ال احترامات میں اومن ہے زیم ستا سو سر ستا سو رور حبیب نادان یو زو زبیتا سر پختنیار پشینلی مخاطب یما ایل لرم تم لرم چتا سو بخو سیت پجام بھئی زمانگا ادبی پروگرام انشاءاللہ من یو دسی پروگرام را وڑی دی چی تاسو با فخصی شپیشل فرمایش دی مروت خان او مزامل تنہا سے بو او یو شپیشل فرمایش کرائی دا احسان اللہ احسان چی مل اصلا پا موکی باندی موجود دا تاسو دی ویڈیو تر آخیر پوری گوری شیری کے او پا کمنٹس کی داد را کئی او مزوری کوا ما خواری اما مور جانی مزوری کوا ما خواری اما مور جانی مسافر اما بیمار اما مور جانی مسافر اما بیمار یما مول جانی لپٹا غواڑی کس غواڑی چھ درورم لپٹا غواڑی کس غواڑی چھ درورم وایا وایا تابیدار یما مور جانی دا جی خدی او کرزی چھ لگی کمی شولی دا جی خدا چھ کرزی او لگی کمی شولی کال دودری دلت ایسار یما مور جانی شپیشل ڈالے دیوی مزامل تنہا سے پارا مسافر یما بیمار یما مورجانی مورجانی چتا نوی نما مورجانی چتا نوی نم دزڑو پرانز اختشم پا ایمان چینا قرار یما مورجانی نن ننا لا سنمی بلہا پولی نیولی ننا لا سنو می بلها پولی می ولی مزوری کوما غمخار یما مورجانی مزوری کوما غمخار یما مورجانی مسافر یما بیمار یما مورجانی زمونگا ویڈیو دیر خروان دی امین لرم چی تاسو بلائی کئی شیر کوی بی او کامنٹس پا پکئی زمونگا پختونیار چینل سسکرائب کئی اوز رازی زمونگا سرا یو خپل ناسی مل گرے چی بلکل دے اس تعرف موتا جانے دے دیر خیٹا پیوائی اور دیر خلیک لکی جڑا پوری شیر لکی رازی چی پخپل پروگرام کے ورطہ حرکلے ہوئی اچوٹا پیتا سرا بیادن ریکارڈی کو یقین ویدہ چی تاسو با دیر خوخصی مزامی تنہا سے تاس تا پخپل پروگرام کی مجھا حرکلے ہوئی السلام علیکم وعلیکم السلام مزامیل سے لکسنگا چتا سو مجانن تا ٹیم را کڑے دستا سو دیر شکریہ دا کو اخپلو مینوال سر لگتا شان تعروف ہو کا چی دا مینوال دی ٹولو ایزنی دیر ٹاک واسی دن کا ہیں اور ٹانگ سر تعروف لارا ناما میں دا مزامیل تنہا لکا چرنگا چی مزامیل تنہا سے دی ٹانک واسی دن کے اور جابی فرنٹیر کور دی ایف سی کی دیر خو شیرو نوائی رازی جتا سر دی شیرو نشیر کو او تاسو تینا خوندی نواخلی مزامیل سی دا مینوالو تا چو شیرو نڈالی کا چی دو تینا خوندی نواخلی یو شیر دا سپیشل شکان دی پارا دا سپیشل چی مینو وکری او کامیاب شی چی مینو وکری او کامیاب شی دا خو مینو ندا دا خو مینو ندا چی مینو وکری او کامیاب شی دا خو مینو ندا مینو دا یار پسی دا طول مر خفگان تا وائی مینہ دا یار کسی دا ٹول عمر خبگان تا وائی مینہ والو زمونگا پروگرام آخری نڑی تر سے دلے دا تر بل پروگرام پوری تاسو سپارو
دلوی الله چې چیرته حبادو سے بریالی و سے تربل پروگرام اور مسکارو پلوی اللہ چیرته آبادو سے او بریالی و سے. والسلام.